أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. स्टूडेंट मैं हूँ आपका कुरान टीचर कारी मोहम्मद तलहा। ऑनलाइन कुरान ऑफिशियल एकेडमी में आपको खुशामदीद कहता हूँ। स्टूडेंट आज हम तख्ती नंबर 8 का सबक नंबर 6 पढ़ेंगे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। لام واو زبر لو لو لام يا زبر لي لي لو لي لام واو زبر لو لو لام يا زبر لي لي لو لي نون واو زبر نو نو نون يا زبر ني ني نو ني نون واو زبر نو نو نون يا زبر ني ني نو ني همزة واو زبر أو أو همزة يا زبر أي أي أو أي همزة واو زبر أو أو همزة يا زبر أي أي أو أي با واو زبر بو بو با يا زبر بي بي بو بي با واو زبر بو بو با يا زبر يي بي بو بي جيم واو زبر جو جو جيم يا زبر جي جي جو جي جيم واو زبر جو جو جيم يا زبر جي جي جو جي حا واو زبر حو حو حا يا زبر حي حي حو حي حا واو زبر حو حو حا يا زبر حي حي حو حي خا واو زبر خو خو خا يا زبر خي خي خو خي خا واو زبر خو خو خا يا زبر خي خي خو خي عين واو زبر عو عو عين يا زبر عي عي عو عي عين واو زبر عو عو عين يا زبر عي عي عو عي غين واو زبر غو غو غين يا زبر غي غي غو غي غين واو زبر غو غو غين يا زبر غي غي غو غي فا واو زبر فو فو فا يا زبر في في فو في فا واو زبر فو فو فا يا زبر في في فو في قاف واو زبر قو قو قاف يا زبر قي قي قو
قي قاف واو زبر قو قو قاف يا زبر قي قي قو قي كاف واو زبر كو كو كاف يا زبر كي كي كو كي كاف واو زبر كو كو كاف يا زبر كي كي كو كي كو كي। स्टूडेंट आज का हमारा तख्ती नंबर 8 का आखिरी सबक नंबर 6 कंप्लीट हुआ अल्हम्दुलिल्लाह। अगर आपने चैनल सब्सक्राइब नहीं किया है तो चैनल सब्सक्राइब करें ताकि आने वाली क्लासेस मिस ना हो और मुझे अपनी दुआओं में याद रखिएगा।